السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في قناتي هيا نتعلم الأردية. درسنا اليوم سلسلة الأعداد الأردية من 51 إلى 100. وفي هذا المقطع إن شاء الله نتعلم الأعداد في الأردية ونطقها الصحيح. فإن ما اشتركتم قناتي فاشتركوا، وإن ما شاهدتم المقطع السابق من 1 إلى 50 فشاهدوا، ورابطه موجود في صندوق البحث. طيب نبدأ. بسم الله الرحمن الرحيم. الأول 51 وهذا نطقه إكاون. 52 وهذا نطقه باون. 53 وهكذا ينطق تيريبن. بعد ذلك 54 مجموعة چو ون. وبعد ذلك 55 پچ وپن. وبعد ذلك 56 با مشدد وهذا نطقه چھپن. بعد ذلك 57 بعد ذلك 58 59 وبعد ذلك 60 وبعد ذلك 61 ألف مكسور 61. بعد ذلك 62 مجموعة 62. 63 هذه الياء مجهولة فلذا كتبت هكذا 63. بعد ذلك 64 نون مغننة لا ينطق بكل وضوح بل يكون صوته في الأنف، وهكذا 64. وأيضا فيه لغة أخرى بدون نون ونقول 64 بدون نون 64 كلاهما صحيح. 65 مجموعة 65. طيب بعد ذلك 66 یا 6 يعني 6 66. بعد ذلك 67 مجموعة 67. بعد ذلك 68 مجموعة 68. وهذا 69 مجموعة وتر 69. و70 في الأردية 70 ت مشدد 70. وبعد ذلك 71 وهد وتر 71. وبعد ذلك 72 مجموعة 73. 73 مجموعة 73. بعد ذلك 74 مجموعة 74. في آخر جميع الأعداد هتر من 71 إلى 78. طيب 75 وهنا ها دو چشمی ہا 75 وبعد ذلك 76 هنا هاءان. الهاء الأول دو چشمی ہا والثاني گول ہا
ما يسمى في الأردية هاي هوز. فشهتر هذا نطقه الصحيح، شهتر. بعد ذلك ستتر، ستتر، ستتر. وبعد ذلك أठत्तर، أठत्तर. مجموعة وठत وتر، أठत्तर. بعد ذلك أناسي، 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 أناسي. بعد ذلك أسي، أسي، أسي. مجموعة أس وسي. و81 في الأردية إكياسي، إكياسي، إكياسي. مجموعة إك ويا وسي. وبعد ذلك بياسي، بياسي. با مفتوح، بياسي، بياسي. تراسی، تراسی، تراسی. تے ورا وسی. چوراسی، چوراسی. مجموعة چو ورا وسی. وبعد ذلك پچاسی، پچاسی، پچاسی. مجموعة پا چاسی. و86 چھیاسی، چھیاسی، چھیاسی. مجموعة چھ و یا وسی، چھیاسی. ستاسی، ستاسی، ستاسی. مجموعة ستاسی. اٹھاسی، اٹھاسی، اٹھاسی. مجموعة اٹھاسی. وبعد ذلك نواسی، نواسی، نواسی. مجموعة نواسی. و90 معناه في الأردية نوے، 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 نوے. طيب 91، 91، 91. مجموعة إكانوے. وبعضهم يقولون إكيانوے بالياء بعد الكاف وهذا خطأ. طيب ثاني 92، 92، 92. مجموعة بانوے. 93، 93، 93. مجموعة تیرانوے. 94، 94. مجموعة چورانوے. 95، 95. مجموعة پچانوے. وبعد ذلك 96، 96، 96. مجموعة چھ ویانوے. وبعد ذلك 97، 97، 97. وبعد ذلك 98، 98. مجموعة أٹھانوے. و99 99، 99، 99. مجموعة نینانوے، 99. و100 معناه في الأردية 100، 100، 100. أرجو أنكم فهمتم جيدا. وإن أعجبكم هذا المقطع فالرجاء منكم دعم القناة بالاشتراك والإعجاب والتعليق والنشر، وانشروا إلى أصدقائكم جميعا. وإذا كان عند أحدكم سؤال بمناسبة الأعداد أو أي شيء فاكتبوا في التعليق. وإن أردتم المزيد من الأعداد فاكتبوا أيضا في التعليق. السلام عليكم ورحمة الله وبركاته.